ضلع انتظامیہ ءِ یک جارانک ءِ ردا بارڈر ءَ 20 ستمبر ءَ چہ پچ کنگ بیت، لسٹ ہم شنگ کنگ بوتگ۔ 20 تاریخ ءَ چہ گاڑیانی لسٹ ہم دیم دیگ بیت، دانکہ روزگار بحال بہ بیت۔ پاک افغان بارڈر چمن باب دوستی شناخت کارڈ ءُ افغان چیک پوسٹ کش ءُ چیل ءِ سبب ءَ نوں پیدل آمد ءُ رفت ہم بند کنگ بوتگ۔ بنشون ءِ ردا پاکستان ءِ نیمگ ءَ چہ افغان کاغذی تذکیرہ ءِ سرا افغانیاں پاکستان ءِ تہا آہگ ءَ چہ داشتگ، ایشی ءَ پد طالبان سرکار ءَ ہم پاکستانی داشتگ اَنت۔ لاہور ہائی کورٹ پنڈی بینچ ءَ عوامی مسلم لیگ ءِ سروک شیخ رشید ءِ دزگیر کنگ ءِ سرا رپورٹ طلب کتگ۔ لاہور ہائی کورٹ ءِ راولپنڈی بینچ ءَ شیخ رشید ءِ حراست ءِ زورگ ءِ ہلاپ درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ اے نیام ءَ شیخ رشید ءِ وکیل ایڈووکیٹ سردار عبدالرزاق خان آمید گس ءَ پیش بوتگ۔ اداروکی سرکار ءَ گیس ءِ نہاد ءِ گیشی ءِ واستہ کوشست تیز کتگ۔ ایشی ءِ ردا گیش گیس کارمرز کنوک صارفین، کم گیس کارمرز کنوک ءُ پروٹیکٹڈ صارفین ءِ رکھینگ ءِ ہاترا گیشیں ادائیگی کناں۔ اے گامگیج ءِ سبب ایش اِنت کہ I am F ءَ ہمے ماہ ءِ نیام ءَ گیس ءِ نہاد ءِ گیش کنگ ءِ سرا زور دیگ ءِ بندات کتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءَ ہمے ہفتگ ءَ ججز روسٹر شنگ کتگ۔ روسٹر چیف جسٹس ءَ ہوار دو سینئر ججز ءَ گوں شور ءُ سلاہ ءَ پد کنگ بوتگ۔ چیف جسٹس ءُ دو سینئر ججز ءِ پنچ بینچ جوڑ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءِ فل کورٹ ءَ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ پر بینچز ءِ جوڑ کنگ ءِ حکم امتناع ہلاس کنگ بوتگ۔ ایشی ءَ پد پریکٹس اینڈ پروسیجر ایکٹ ءِ ردا چیف جسٹس دو سینئر ججاں گوں شور ءُ سلاہ ءَ پد بینچ جوڑ کنگ ءَ اِنت۔ Supreme court practice and procedure act ءَ ہوار اے دگہ جیڑہانی سرا فل کورٹ کیس گوش دارگ برجاہ داریت۔ پولیس ءَ گوستگیں ماہ ءَ سکھر ءَ کشتگیں صحافی جان محمد مہر ءِ کوش ءِ ملزمانی سئے سہولتکار دزگیر کنگ ءِ دعویٰ کتگ۔ ایس ایس پی عرفان سمو ءِ ردا ملزم کچہ ءِ آپریشن نیام ءَ دزگیر کنگ بوتگ ءُ زانگ بہ بیت کہ اگست ءِ ماہ ءَ صحافی جان محمد مہر ءِ سرا آفس ءَ چہ لوگ ءَ روگ ءِ نیام ءَ کوئنز روڈ ءَ کوشی ارش کنگ بوتگ ءُ آ بیران بوتگ۔ بنجاہی کابینہ ءَ بزنس، سرمایہ کاری ءُ ویزا پالیسی ءِ ترمیم ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا ویزا پالیسی ءِ ترمیم ءِ منظوری درملکی سرمایہ کاری ءُ تجارتی ءَ دیمروئی دیگ ءِ واستہ کنگ بوتگ۔ بنجاہی کابینہ ءَ چہ 103 ملکانی واستہ ویزا پالیسی ءِ ترمیم ءِ منظوری سرکولیشن ءِ وسیلہ ءَ چہ زورگ بوتگ۔ کراچی ءِ دمگ نارتھ ناظم آباد شپ اونرز کالج ءِ نشیگ ءَ تیرگواری ءَ چہ دو مردم بیران۔ ایس ایس پی سینٹرل فیصل عبدل چاچڑ ءِ ردا بیران بوتگیں مردمانی پجار نہ بوتگ۔ دوئیں مردمانی لاش کمیں فاصلہ ءِ سرا رستگ ءُ کش گور ءِ مردمانی گوشگ اِنت کہ شش ءُ ہپت تیر لگگ ءِ توار اش کنگ بوتگ۔ انٹر بینک مارکیٹ ءَ کاروبار ءِ بندات بوہگ ءَ گوں کمیں دیر ءَ پد ڈالر نہاد ءَ مزنیں کمی گندگ بوتگ۔ انٹر بینک مارکیٹ ءَ کاروبار ءَ ڈالر 1.54 کلدار ءِ کمی۔ لسبیلہ ءِ دمگ اتھل، بیلہ، لاکھڑا ءُ اے دگہ دمگاں چمانی نادراہی مزنیں کساس ءَ شنگی۔ نودربر ءُ لس مہلوک چمانی نادراہی ءِ آماچاں۔ نادراہی ءَ بازیں روچ بوتگ، بلے جان سلامتی ءِ محکمہ اے نادراہی ءِ گرودار کنگ ءَ بے سوباں۔ اے نادراہی ءَ چہ کراچی ءَ چہ اتکگ ءُ لسبیلہ ءَ شنگی۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا میرپور خاص ءَ ہم تیل ءِ نہادانی گران بوہگ ءَ پد میرپور خاص ءِ مہلوک جنجالانی آماچاں۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک 15 روچ ءِ سرا تیل ءِ نہادانی گران بوہگ ءِ سبب ءَ گران نہادی ہم گیش بوہان اِنت۔ فیصل آباد ءَ گران نہادی ہم مہلوک تکانسر کتگ۔ تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد وردنی چیزانی نہاد ءَ ہم مزنیں کساس ءَ گیشی بوہان اِنت۔ وردنی چیزانی نہاد ءَ مہلوک ءِ دست رس ءَ چہ ڈن اَنت۔ سوراب گدان ادبی دیوان بلوچستان ءِ نیمگ ءَ یک روچی ادبی مراگشے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ جتائیں دمگانی دپترزانت، ادیب، دانشور، شاعر ءُ اے دگہ پڑ ءَ چہ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ پنجگور ءَ ایران ءِ بارڈر ءِ بندش ءِ ہلاف ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ رہشون ءَ گوشتگ کہ ما بارڈر ءِ بندش ءَ ہچ وڑے قبول نہ کنیں۔ مئے کار ءُ روزگار گوں ایران ءِ بارڈر ءَ بندوک اَنت، اگاں ادا دگہ ہچ کار ءُ روزگار نیست اِنت۔ ڈیرہ بگٹی ءَ بارودی سرنگ ءِ تراکے بوتگ، موٹر سائیکل سوار بیران۔ لیویز بنشون ءِ ردا ڈیرہ بگٹی ءِ برزی دمگ ٹولی بیہم موٹر سائیکل ءَ بارودی سرنگ ءَ گوں ڈک وارتگ۔ تراک ءِ سبب ءَ موٹر سائیکل سوار یک مردمے بیران، چشکہ دومی ٹپی۔ ٹپی ءُ لاش ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔